سورۃ الفاتحہ۔ بسم اللہ الرحمن، مالک یوم الدین۔ بسم اللہ الرحمن، بسم اللہ الرحمن۔ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہم صل علی محمد وآل محمد۔ اللہم وبثواب ہذہ السورۃ الی روح بھائی شہباز دے والدین واجعل جنت مثواہ واحشر مع النبی والائمۃ الطیبین الطاہرین المعصومین۔ یا رب الحسین بحق الحسین اشف صدر الحسین بظہور الحجۃ قائم آل محمد۔ اللہم صل علی محمد۔ نعرۂ تکبیر! اللہ اکبر۔ نعرۂ رسالت! یا رسول اللہ! یک زباں ہو کے نعرۂ حیدری! بھائی جان جی نے سید محسن نقوی پڑھی سݨائی، او آہدے فکر میں بولا کرو۔ سید محسن نقوی آہدے فکر میں بولا کرو۔ فکر میں بولنا عبادت ہے۔ خاموش ہو کے بیٹھنا کوئی بات ہی نہیں ہے۔ ہمارے 14 وارث ہیں۔ روز محشر والے دن کسی ایک نے بھی کہہ دیا، بارش ڈال، یہ میرا ہے، پھر ہم سے پوچھنے والا بھی کوئی نہیں ہے۔ میرا چار سترہ نہیں ہوتا۔ وہ آہدے ہم حسابی نہ کتابی، ہم حسابی نہ کتابی، باخبر ہے اتنی، اپنے مومن کے لیے حق ولی آتے ہیں۔ جن کی بات پہنچے ہیں یہاں، وہ آہدے مکروں توں مردے، اساں پہنچے ہیں۔ جن کی بات پہنچے ہیں یہاں، ہم نے سنا ہے کہ قبر میں علی آتے ہیں۔ نعرۂ حیدری۔ بس حاضری دی مجلس ہے۔ اپیل کر ݙو، مومن کوں، امام بارہ بݨدا پئے اسٹیشن۔ میرے بعد کر، میرے بعد۔ پہلے۔ میں تھوڑا جیہا پڑھنا، میرے بعد۔ مومنی اپیل ہے۔ مردہ باد۔ مردہ باد۔ محمد و آل محمد دے کل دشمناں تے لعنت۔ نعرۂ حیدری۔ نعرۂ صلوات۔ اللہم صل علی، بسم اللہ۔ میں طبیعت واللہ مولا دے منبر تے کھڑاں، ٻہوں ناساز ہے۔ فقط بھرا جو سݙے تو بھرپی نبھاوݨ آیاں۔ نو بندے میݙے سامݨے منبر تے وڑ ڳئن۔ تو ہݨ میݙی پڑھݨ دی بالکل ہستی کوئی نہیں۔ کوشش کرینداں ہک جملہ پڑھاں۔ 6 وڄے دا میݙا ٹائم ہے، میں ملتان ونڄ کے دوائی گھنݨی ہے۔ بہرحال، سائیں دا منبر ہے، خالی نہ ونڄاں۔ ہک جملہ پڑھداں۔ آزاد بندے دیاں ڈھیر دعائیں ہوندیاں، قیدی دی ہکا دعا ہوندی ہے، میݙا اللہ میݙی قید چھٹ ونڄے۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، مل ڳئی ہے مجبوری۔ بسم اللہ، بسم اللہ۔ آزاد بندے دیاں ڈھیر دعائیں ہوندیاں، قیدی دی ہکا دعا ہوندی ہے، میݙا اللہ میݙی قید چھٹ ونڄے۔ 20 سال تھی ڳئن بھیݨ تے بھرا دی نوکری کریندے۔ بسم اللہ، بسم اللہ۔ آزاد دیاں ڈھیر دعائیں ہوندیاں، قیدی دی ہکا دعا ہوندی ہے، میݙا اللہ میݙی قید چھٹ ونڄے۔ 20 سال تھی ڳئن بھیݨ تے بھرا دی ڈیوٹی ݙیندے۔ روزانہ مومن دعاواں منگیندن۔ کوئی آہدے میݙا پتر بیمار ہے، کوئی آہدے میݙا پتر کوئی نہیں، کوئی آہدے میکوں رزق دی تنگی ہے۔ ایں 20 سال اچ کہیں بندے منہ چڑھ کے نہیں آکھیا، سید دعا منگ میݙی دھی قیدݨ ہے، اوندی قید چھٹ ونڄے۔ میں صدقے تھاں جیندے دل آکھیا بندہ ہے۔ طوفان نہیں ہے غم۔ بسم اللہ۔ بسم اللہ کرا، بسم اللہ کرا، بسم اللہ۔ 20 سال اچ کہیں بندے منہ چڑھ کے نہیں آکھیا، سید دعا منگ میݙی دھی قیدݨ ہے، اوندیاں قیداں چھٹ ونڄن۔ بسم اللہ، بسم اللہ۔ 20 سال اچ کہیں بندے منہ چڑھ کے نہیں آکھیا، سید دعا منگ، میݙی دھی قیدݨ اے، اوندیاں قیداں چھٹ ونڄن۔ کیݙی غریب اے علی دی دھی۔ میں صدقے، بسم اللہ، جیندیاں قیداں چھڑاوݨ آلا ہی کوئی نہ ہا۔ 1.75 سالاں بعد رت روندا ٻچڑا رو رو کے کھڑا آہدے، اماں مبارک ہووی، قیداں چھٹ ڳئیاں نی۔ میݙی سئیݨ نے چاچا رمضان ٻچڑے دے پاسے ݙٹھے تے رو رو کے ٻیٹھی آہدی، سجاد مبارکاں جو ݙیندیں، کوئی میݙا اکبر ول آیا ہے؟ میں صدقے تھیواں۔ نالے بی بی ہک ویݨ کیتے، بسم اللہ۔ بی بی آہدی ہے، قید تاں چھٹدی ہے جیندیاں دی، میں تاں 10ویں دی مر ڳئی ہاں۔ نہیں، ہݨ پچھے رہ ڳئے ہو، سارے شامل ہو، میں ہک ویݨ کراں۔ بی بی آہدی ہے، تاں ویر غریب دی الفت ہئی جیڑھی ہݨ تئیں جیندی رہی ہاں۔ میں صدقے تھیواں۔ بس چھوڑ ݙتن سارے لفظ۔ بی بی آہدی، اوں ظالم کوں آکھ، لݙ کربلا دی ݙیوے، سر شہداء دے ݙیوے، علیحدہ مکان ݙیوے، رووݨ دی اجازت ݙیوے۔ تہاݙے تے پابندی تاں کوئی نہیں، مجبوری ہے تاں سئیݨ دیاں دھیاں دی۔ عورتاں کوں آوݨ دی اجازت ݙیوے۔ اچھا، بشیر مالک تہاکوں شفا ݙیوے، ایں ذکر دا صدقہ۔ 10 ݙیہاڑے میݙی سئیݨ بھرا دی مکاݨ جھلیندی رہی ہے۔ آخری ݙینہہ ہے بی بی the مکاݨ دا۔ 70 یا 100 عورت زندان خانے دے دروازے تے کٹھے آ کھڑی ہے۔ مختار جئیں جملے تے ہے نہ کیتی، او ڄاݨے تے امام زمانہ ڄاݨے۔ میݙی سئیݨ دی وت رش تے نگاہ پئی ہے۔ میں صدقے تھیواں۔ تلیاں زمین تے آ لڳیاں تے عورتاں دے پاسے ݙیکھ کے فرمیندن، اڄ خالی ہتھ جو آئیں ہو کہ شام اچ پتھر مک ڳئے۔ بھلا ہووے بھئی، بھلا ہووے، انشاءاللہ دنیا دے کہیں غم اچ نہ رہو، میں غریب سید دی دعا ہے۔ بسم اللہ، بسم اللہ۔ خالی ہتھ جو آئیں ہو کہ شام اچ، بسم اللہ، خالی ہتھ جو آئیں ہو کہ شام اچ پھل مک ڳئے۔ عورت ݙیکھ کے آہدی ہے، سئیݨ تیکوں پتھر مارݨ نسے آئیاں، بھرا دی مکاݨ ݙیوݨ آئی ہیں۔ فوراً چہرے دے تاثرات بدلن تے عورتاں دے پاسے ݙیکھ کے فرمیندے ہن، وت بھاویں مارے ہاوے، علی دی دھی تہاکوں معاف کیتا۔ ڳالھ تاں ایہا ہئی، ہے کرݨ آلی، وت بھاویں مارے ہاوے، علی دی دھی تہاکوں معاف کیتا۔ ہک عورت ٻہݨ لڳی ہے تے ایندی چیخ نکلی ہے۔ بی بی آہدی ہے، روندی کیوں ہے؟ آہدی ہے، میں مر ونڄاں، عباس دی بھیݨ، تیݙا سر ٻہوں زخمی ہے۔ میں صدقے تھیواں، میں صدقے تھیواں، بھلا ہووے، حیاتی ہووے۔ بی بی، تیݙا سر ٻہوں زخمی ہے۔ کئیں ماری؟ فطرت ہے چاچا ظفر، مرد ہی زخمی ہووے، کہیں کوں نہیں ݙسیندا جو میکوں کئیں مارے۔ کیݙا استقلال ہے علی دی دھی دا۔ انہاں عورتاں دے پاسے ݙیکھ کے فرمیندن، میں بابے دی زینت جو ہم۔ لفظ ہوندن، میں بدلے ݙیوݨے ہن، میں بدلے ݙیندی رہی ہاں۔ اللہ کرے او شیعہ نہ ہووے جیڑھا ہݨ ہائے نہ کرے، ہتھ سینے تک نہ گھن آوے۔ ݙیکھ کے آہدی ہے، بی بی، اے تاں ایں وقت سر دی حالت ہے، بازار شام اچ موقع تے کیا پوزیشن ہئی؟ علی دی دھی دے اڄ ہتھ آزاد ہن، ݙوہیں ہتھاں نال ماتم کر کے آہدے، نہ روا، بازار شام اچ 5 منٹاں بعد سجاد میکوں نہیں سنڄاݨ سڳدا، میں سجاد کوں نہ پہچاݨ سڳدا۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ مولا گریہ قبول فرماوے، مولا مکاݨ قبول فرماوے۔ بسم اللہ، تھوڑے ٹائم which ایݙی سوہݨی مکاݨ ݙے چھوڑی وے۔ بسم اللہ، نوکراں، حیاتی ہووی، مولا زیادہ تحصیل ݙیوی۔ 5 منٹاں بعد، بسم اللہ، نوکراں، سجاد میکوں نہیں سنڄاݨ سڳدا، میں سجاد کوں نہ پہچاݨ سڳدی۔ سئیݨ، ہݨ وطن ولے ویندے ہو، کوئی ڈیوٹی ذمے لاؤ۔ میری سئیݨ دیاں تلیاں زمین تے آ لڳیاں۔ بی بی آہدی ہے، شام دیاں وسدیاں، پتر کلھا کوئی نہیں سمیندا، میں تہاݙے شہر دھی سمائی ویندی ہاں۔ بی بی آہدی ہے، غریب آلے قبرستان اچ قبر لڳیا ونڄے، چراغ ٻلائے۔ ہتھ آزاد ہے، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، میں نوکراں۔ آواز آندی ہے، شام دیاں وسدیاں، پتر کلھا کوئی نہیں سمیندا، میں تہاݙی شام اچ دھی ٹکائی ویندی ہاں۔ غریباں آلے قبرستان اچ قبر لڳیا ونڄے، چراغ ٻلائے، چھݨکائی کرائے، تسلی ݙے کے آکھائے، اماں تیاں دیا وی مونجھی نہ تھیویں، میں تکھے ول آساں۔ آواز آندی ہے، پریشان۔ مرحبا، مرحبا، بسم اللہ۔ میرا چن تھوڑی مدد کر، میں آخری ویݨ کر چھوڑاں، جیندے تے 12ویں امام دی مہر لڳی ہوئی ہے۔ بھائی مختار، اڳے بھرا سوار کریندے ہن، اڄ آپ سوار ہوئی ہے۔ ہائے او میݙا اللہ، اٹھ اٹھن تے بشیر انہیں مولا راہ ݙو پئے ویندن، ہک سدھا مدینے، ٻیا سدھا کربلا، کیڑھا راہ چݨے؟ او جوانو، تریجھے اماماں وچوں عقل آئی ہے، سجاد، کوئی ایہو جیہاں راہ کوئی نہیں جیڑھا میݙی قیدݨ دی قبر تے ویندا ہووے۔ او میݙی حسرت ہئی میں زوار بݨی ونڄاں، میں دھی کوں ہاں نال۔ مرحبا، مجلس کربلا ہے۔ بسم اللہ، حقیقت دا گریہ اتنا ہو سڳدے جتنے عزادار روندے پئے ہو۔ اللہ گواہ ہے، او ٹردے ودے ہن بھائی فرید، چھوٹے ٻالاں دی عادت ہوندی ہے، جݙاں ہی کہیں رشتہ دار دے گھر ونڄن، دوروں اشارہ کر کے آہدن، مامے دا گھر آ ڳئے، چاچے دا گھر آ ڳئے، پھپھی دا گھر آ ڳئے۔ بھائی جان، او ٹردے ودے ہن۔ باقر مولا ہکل ماری ہے، پردہ دار، او ݙیکھو معصومہ دی قبر آ ڳئی ہے۔ اٹھ ٻیٹھے نین، ماں لہہ پئی۔ بی بی آہدی ہے، ٻاہر آ، میݙے زیور لہہ ڳئے۔